السلام عليڪم دوستو ڊسمبر تي لکيل انتهائي خوبصورت نظم نامعلوم شاعر جو ڊسمبر تون به ترسي پئو هٺيلي ڪنوار جهڙا او. ڊسمبر تون به ترسي پئو هٺيلي ڪنوار جهڙا او. ڊسمبر تون به ترسي پئو. اڄوڪي سام کي لوڏي، هينئين جي لام کي لوڏي، گلن تان لڙڪ هاريندي، اسين ڏس پاند تنهنجي ۾، ٻڌون پيا يادگيرين کي. نرم ٻانهن جي بستر تي، گرم ساهن جي خوشبو هئي، لهرن سان چنڊ پئي پرڻيو، هجي ڄڻ ڪاڄ ڪينجهر تي، حسن جو راڄ ڪينجهر تي. مٺي چانڊاڻ ساريون پيا، مليو هو هو جتي مرڪي، اها مهراڻ ساريون پيا. اڃا واٽون نهاريون پيا. تڪڙ توکي آ ايڏي ڇو، ڊسمبر تون به ترسي پئو، ڊسمبر تون به ترسي پئو. اسان جو حال هي آهي، اسان جو خيال هي آهي، مليو هو مليو هو هو جتي مرڪي، اسان جو خيال هي آهي، ڊسمبر تون به ترسي پئو. چڱو جي تون نٿو ترسين، ٻه ٽي نياپا نيو وڃجان درياهه جي ڇاڙ واري کي، پرين هن لاڙ واري کي. پرين هن لاڙ واري کي، ادب مان ايترو چئجان، اسان کي ڇو وساريو ٿئي، ٻڌائي ڏوهه ڪهڙو آ، ڀلائي واعدا پنهنجا، مليو آ ڇا ڀلا توکي. ڀلائي واعدا پنهنجا، مليو آ ڇا ڀلا توکي، سوا تو هاڻ هي منهنجي اڌوري زندگي آهي. اوهان لاء رات ڀي روئيندي ڀنو آ روح جو هي رئو. اوهان لاء رات ڀي روئيندي ڀنو آ روح جو هي رئو. ڊسمبر تون به ترسي پئو هٺيلي ڪنوار جهڙا او. ڊسمبر تون به ترسي پئو. ڊسمبر تون به ترسي پئو هٺيلي ڪنوار جهڙا او. ڊسمبر تون به ترسي پئو. ڊسمبر تون به ترسي پئو.